जिस घड़ी का, जिस लम्हे का मुझे और आपको बेसब्री से इंतजार था, वो घड़ी आ चुकी है। यकीनन घड़ी बहुत ताखीर से आई है, लेकिन इंशाअल्लाह जब घड़ी आ गई है तब आप हजरात से गुजारिश है कि उस घड़ी को आप सब्र के साथ, तहम्मुल के साथ सुनिएगा, देखिएगा और उसके बाद इंशाअल्लाह दुआ के बाद यहाँ से रुखसत हो जाइएगा। वो अजीम कारी जो किसी तारुफ के मोहताज नहीं है, पिंक सिटी जयपुर राजस्थान से हमारे दरमियान तशरीफ लाए हैं। देखने में भी खूबसूरत, पढ़ने में भी खूबसूरत, खुदा की कसम हमारे मुल्क हिंदुस्तान के टॉप 3 कारियों में उनका शुमार होता है। अल्लाह ने बड़ी प्यारी आवाज से उनको नवाजा है। कई मुल्कों में जाकर हमारे मुल्क की तर्जमानी कर चुके हैं, जिनसे मेरी मुराद जनाब कारी हिदायतुल्लाह साहब जयपुरी है। इस तमहीद के साथ उनका इस्तकबाल करता हूँ कि तुझे किसने कहा तू यहाँ अनजान बन के आया कर, तू इस शहर में मेहमान बन के आया कर, और एक तुझे ही तो बख्शी है इस शहर की हुकूमत, ये तेरी सल्तनत है, तू यहाँ सुल्तान बन के आया कर। जोरदार नारों की गूंज में इस्तकबाल करें। नारे तकबीर, नारे तकबीर। माशाअल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। माशाअल्लाह। हय्याकल्लाह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام. الله ما شاء الله ما شاء الله سبحان الله. قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. الله ما شاء الله ما شاء الله. اللهم افتح ليك ما شاء الله. جميل. قال يا أبت افعل ما تؤمر. الله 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 ما شاء الله. الله ما شاء الله. قال يا أبت افعل ما تؤمر. الله ما شاء الله ما شاء الله سبحان الله. الله ستجدني إن شاء الله من الصابرين. الله ما شاء الله ما شاء الله. إن الله مع الصابرين.
فلما أسلم وتله للجبين وناديناه سبحانك يا رب. فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. नारे तकबीर, नारे तकबीर। माशाअल्लाह माशाअल्लाह, बारक अल्लाह फीक या कारी, माशाअल्लाह, तकब्बल अल्लाह, बारक अल्लाह, अल्लाहुम्म ज़िद फज़िद, माशाअल्लाह, हय्याक अल्लाह, बारक अल्लाह, माशाअल्लाह। فلما أسلم وتله للجبين. الله ما شاء الله، إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ما شاء الله، الله أكبر كبيرا. فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. नारे तकबीर, नारे तकबीर। माशाअल्लाह माशाअल्लाह या कारी, माशाअल्लाह, अहसनत व अजमलत, माशाअल्लाह, व ज़य्यनत या कारी, माशाअल्लाह, अल्लाहुम्म ज़िद फज़िद, माशाअल्लाह, बारक अल्लाह। قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. الله ما شاء الله ما شاء الله. ما شاء الله. فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم
شاء الله ما شاء الله، بارك الله. هذا كلام ربي ما شاء الله، سبحان الله. الله أكبر كبيرا. قد صدقت तकबीर, नारे तकबीर। माशाअल्लाह, फजीलतुश्शेख अल-मुक़री हिदायतुल्लाह, माशाअल्लाह या कारी, माशाअल्लाह, बारकल्लाहु फी उम्रिक, बारकल्लाहु फीक, माशाअल्लाह, बारकल्लाहु फी हुस्न सौतिक, अल्लाहु अकबर कबीरा, माशाअल्लाह। वतरकना अलैहि फिल आखिरीन सलामुन अला इब्राहीम। अल्लाह, या सलाम या सलाम, माशाअल्लाह, अल्लाहु अकबर कबीरा, सुभान अल्लाह, अल्लाह अकबर। وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين. الله، ما شاء الله ما شاء الله ما شاء الله، بارك الله، حلابة جميل جدا، ما شاء الله، الله أكبر كبيرا، ما شاء الله، أحسن، جميل. وبشرناه بإسحاق نبيا من الصالحين. الله، الله أكبر كبيرا. وباركنا عليه وعلى إسحاق. الله، ما شاء الله ما شاء الله، بارك الله. ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين. الله، ما شاء الله، الله أكبر كبيرا، ما شاء الله. لا إله إلا الله والله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد ولله الحمد ولله الحمد.
بسم الله الرحمن الرحيم اقرأ. नारे तकबीर, नारे तकबीर। माशाअल्लाह माशाअल्लाह, हय्याक अल्लाह। इक़राउ अल-क़ुरआन, माशाअल्लाह, हय्याक अल्लाह। सुब्हान अल्लाह। بسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. الله ما شاء الله. ما شاء الله ما شاء الله. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. اللهم زد فزد ما شاء الله يا شيخ، ما شاء الله، تقبل الله. الله أكبر كبيرا. لا إله إلا الله. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. الله. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. नारे तकबीर। الله أحد. ما شاء الله ما شاء الله. نعم يا قاري ما شاء الله. لم يلد ولم يولد ما شاء الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. ما شاء الله ما شاء الله. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. الله ما شاء الله ما شاء الله. في نفس واحد ما شاء الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. नारे तकबीर, नारे तकबीर. ما شاء الله ما شاء الله. سبحان الله. الله اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله.